بىز ئابايتاقى مەسىلەن، بۇ دۇنيانىڭ سىستېمىسىنىڭكى ئۆزگىرىشكە قاراپ، بىز بىلگەن دۇنيا ئۆزگىرىشكە قاراپ مېڭىۋاتقىلى خېلى بولدى دېيىشتۇق ئەمدى. ترامپ، مەسىلەن، بۈگۈنكى خەۋىرىمىزدە مۇشۇ خەلقئارالىق ئورگانلاردىن چېكىنىش پەرمانى ئىمزالاپ، BDTغا قاراشلىق ئورگان، BDTغا قاراشلىق بولمىغان ئورگان بولۇپ، جەمئىي 66 ئورگاندىن چىقىپ كېتىشكە ئىمزا قويۇپتۇ ئەمدى. قاراشلىق بولمىغىنى 35، BDTغا قاراشلىق بولغان 31 ئورگان. تەپسىلاتىنى بىز بەردۇق خەۋىرىمىزدە. ئەمدى مۇشۇنداق ئۆزى بىز يىللاردىن بۇيان سىلەر بىلەن سۆھبەت قىلغاندا، بۈگۈنكى دۇنيا سىستېمىسى نۇرغۇن نەرسىنى ئەسلىدە ئامېرىكا قۇرۇپ، بېشىدا ئۈستىدە تۇرۇپ كېلىۋاتقان ئەمدى. بۇ تۈزۈمنى بىر-بىرلەپ چىقىپ كەتسە، خىتايغا نۇرغۇن پۇرسەت ئېچىلىدىغانلىقىنى بىز قانچىلا قېتىم سىلەر بىلەن توختالدۇق. ئەمما بۇنى مۇشۇنداق چىقىپ كېتىپ، ئامېرىكىنىڭ مەقسىتى ئەمدى يېڭىدىن بىر نەرسىنى ئوتتۇرىغا قويماقچىمۇ ياكى بۇ بوشلۇقتىن كىملەر ھازىر نەق مالغا ئىگە بولۇپ، بۇ يەرگە دۈم چۈشۈپ، كىملەر پايدىلىنىدۇ ياكى ئەمدى مۇشۇنداق ئورمان قانۇنلار ماڭامدۇ دۇنيا بۇنىڭدىن كېيىن؟ بۇنى قانداق ئىزاھلايسىز؟ يەنى بۇ ئېنىق، يەنى بۇ ئامېرىكىنىڭكى، ماۋۇ ترامپ ھۆكۈمىتى بىلەن بىرلىكتە ئامېرىكىنىڭكى خەلقئاراغا بولغان كۆز قاراشلار ئۆزگەردى. ئۆزگىرىۋاتقانلىقىنى بىز كۆرۈۋاتاتتۇق. يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بەزى ئورگانلاردىن چىقىپ كەتكىنى، ئەمما بىرىنچى قېتىم پىرېزىدېنت ۋاقتىدىمۇ چىقىپ كەتكەن ئەھۋاللار بارتى. ھەمدە بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىشقا يارىمايدىغان بولغانلىقىنى ۋە ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە ئەمەس، زىيانلىقىغا ئىشلەۋاتقانلىقىنى دەپ كېلىۋاتاتتى. شۇنىڭغا ھازىر بۇ ئامېرىكا يېڭى بىر ئىستراتېگىيە پىلاننى ئوتتۇرىغا قويدى. بايا ئەڭ باشتا دېدىمغۇ، بىر ئىستراتېگىيە ھۆججەتنى. خوش. ئۇ ھۆججەتكە قارىغان چاغدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئامېرىكا ئۈچۈن بىر پايدىسى يوق يەنى. شۇنىڭغا بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى تاشلاپ مېڭىشمۇ بۇ ئۆزىنىڭكى ئىستراتېگىيە پىلانغىمۇ مۇۋاپىق. ئەمما بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قۇرۇلمىسىنى، مۇشۇ ئىدىيە چۈشەنچىسىنى قوغداۋاتقان بىر خىتاي بار. قاچانلا قارىسا، مۇشۇ ھەممە مەسىلىلەرنى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ رامكىسىدا ھەل قىلىش لازىم، ئۇ قىلىش لازىم، قۇرۇلمىسىنى قوغداپ قېلىش لازىم، بۇ ئىنسانلىق ئۈچۈن مۇھىم دەيدۇ. ئەمما ئامېرىكىنىڭكى، نېمە، خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ چىقارغان نۇرغۇن ھۆججەتكە ئىمزا قىلغان، ئەمما بۇ ئىمزاغا، بۇ ئىمزا قىلغان ھالدا ماددىلارغا بويسۇنمىغانلىقىنىمۇ كۆرۈۋاتىمىز. يەنى شۇنىڭغا بۇ خىتاي قاقشاۋاتىدۇ. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن شەكىللەنگەن دۇنيانى، دۇنيا تۈزۈمىنى قوغداپ قېلىش لازىم دەيدۇ. بۇ رۇسىيە بىلەن سۆزلەشكەندىمۇ دېگۈزۈۋاتىدۇ. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بىلەن بىر كۆرۈشۈشلەر بولسا دېگۈزۈۋاتىدۇ. خەقلەرنى دېگۈزۈۋاتىدۇ. ئەمما مېنىڭ كۆرۈشۈم ئەمدى ئامېرىكا ۋە بەزى دۆلەتلەر قوللىمىغان بىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئاجىز قالىدۇ. ۋە بۇ فۇنكسىيەسىمۇ ئۇنداق كۈچلۈك بولالمايدۇ. خوش. ئەمدى بۇنىڭكى ئىجرائاتىنىڭ فۇنكسىيەسىنى، تەسىر دائىرىسىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن بۇنىڭغا جىق مەبلەغ، جىق پۇل سېلىش لازىم. خىتاي بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدەك مۇشۇنداق يوغان بىر تەشكىلاتقا پۇل سالالامدۇ، سالامامدۇ؟ سالغان تەقدىردىمۇ نۇرغۇن دۆلەتنى ئارقىڭغا ئالالامسە، ئالامامسە؟ يەنى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۈزۈمىنى، قۇرۇلمىسىنىچۇ يېڭىلاپ ئېلىپ مېڭىش. مەنچە خىتاينىڭ كۈچى يەتمەيدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، بۇنىڭغا باغلانغان نۇرغۇن نېمە، مۇئەسسەسەلەر، قۇرۇلۇشلار ھەممىسى شۇ ئاستا-ئاستا مۇشۇ نېمە، تەسىر كۈچىنى يوقىتىپ قويىدۇ دەپ ئويلايمەن. مىسالغا بىر ئاددىي بىر مىسالنى دەپ بېرەي. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا باغلانغان خەلقئارا سەھىيە تەشكىلاتى بار. خوش. بۇ تەشكىلات مۇشۇ خىتايدىكى ۋۇخەن ۋىرۇسىنى تەكشۈرەيمىز دېگەن ۋاقتىدا، بۇ خىتاي بۇلارغا باشتا رۇخسەتمۇ بەرمىگەن. كېيىن رۇخسەت بەردى، ئەمما بۇلار بېرىپ مۇشۇ ۋۇخەن ۋىرۇسىنىڭ ئەڭ باشتا بىرىنچى قېتىم چىققان ئۇ نېمىلەرنى، نومۇنىلەرنى يوقىتىۋېتىپتۇ. يوق دەپ تۇرۇۋاپتۇ. ئۇ بۇ يوق دەپ. شۇنىڭ بىلەن بۇ خەلقئارا سېھىيە تەشكىلاتى مۇشۇ خىتاينىڭكى كوۋىد-19، يەنى ۋۇخەن ۋىرۇسىنىڭ ئورىگىنال ۋىرۇسىنى تاپالمىدى. ئۇنىڭكى ھېلىقى ئۆزگەرگەن مۇتاتسىيون دەيمىزغۇ، ئۆزگەرگەن مىساللارنى، نېمە، نمۇنىلەرنى ئىگە بولدى. ئورىگىنالنى تاپالمىسا، ئۇنىڭغا قارشى ئۇ نېمە، دارىلارنىمۇ ۋاكسىنا ئىشلىيەلمەيدۇ. ھە، ھېلىقى تام ئىسابەتلى، يەنى بىر دارى بىلەن شاقلا يوقىتىۋېتىش. ئۇنى قىلالمىدى. شۇنىڭ بىلەن بۇ بەزى دۆلەتلەر، سەن بۇ ئىشقىما، فۇنكسىيەمۇ يوقكەن سېنىڭكى، تۆلەيدىغان بۇ ئايداتنىمۇ تۆلىمەيلى بولدى دەپ. ھازىر مۇشۇ خەلقئارا سېھىيە تەشكىلاتىنىڭكى پۇلىمۇ ئازىيىپ كەتتى. نۇرغۇن ئادەملەرنى، تەتقىقاتچىلارنى، ئىشلەيدىغان مۇشۇ خادىملارنى ھەممىنى ئىشتىن بوشىتىۋەتتى. خوش. يەنى بۇ تەشكىلات ئاجىزلىدى. ئەگەردە خىتاي، مەن مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى قۇتقۇزىمەن دەيدىغان بولسا، ھازىردىن باشلاپ مۇشۇ بىرلا مىسال دەيلى، مۇشۇنىڭغا پۇل ياتۇرسۇن، ئەمما خىتايمۇ پۇل ياتۇرمايۋاتىدۇ. يەنى بىر مەزگىلدىن كېيىن مۇشۇ خەلقئارا سېھىيە تەشكىلاتىمۇ ئاجىزلىشىپ قېلىپ، شىۋىسكىسى بولغان بىر ئىدارىگە ئايلىنىدۇ ئەمدى. فۇنكسىيەسى بولمىغان. ۋىۋىسكىسى بولغان. مۇشۇنىڭغا ئوخشاش نۇرغۇن تەشكىلاتلار بار، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى. ئۇلارمۇ تۈگىشىدۇ. يەنى ما ۋەزىيەت ئۆزگەردىچۇ. توغرا. شۇنىڭغا ترامپنىڭكى بۇ ھەرىكىتى بىلەن نۇرغۇن نەرسىلەر ئۆزگىرىدۇ دېگەن خۇلاسە مۇشۇنىڭكى نۇرغۇن مىساللىرى بار. مىسال، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى. مىسالغا دەيلى، دۇنيا تىجارەت تەشكىلاتى. بۇ يامان چوڭ رول ئوينىغان بىر تەشكىلات. دۇنيانىڭكى ئىقتىسادىي تىجارىتىگە ناھايىتى چوڭ پايدىسى بولغان. نۇرغۇن دۆلەتلەرنىڭكى تەرەققىياتىگە، خەلقنىڭكى ماۋۇ باياشات ياشاشقا پايدىسى بولغان بىر تەشكىلات. ھازىر ئاجىزلاۋاتىدۇ. ئامېرىكا تاشلىۋەتتى ھازىر. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ دۇنيا بانكىسى دەيمىز، IMF دەيمىز، ئاسىيا تەرەققىيات بانكىسى دەيمىز. بۇلارمۇ ئاجىزلاۋاتىدۇ، بۇرۇنقى كۈچىگە ئىگە ئەمەس. ۋاقىت داۋام قىلغانسېرى ترامپنىڭكى ئاۋۇ ئىستراتېگىيە ھۆججەتتە يېزىلغان سىياسەتلەر داۋام قىلغانسېرى بايا دېگەن خەلقئارا مۇئەسسەسەلەرمۇ ئاجىزلايدۇ. ئۇنىڭ يېرىگە ئامېرىكا ئۆزىنىڭكىنى قۇرۇپ چىقىدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىمۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىمۇ ئاشۇنداق قىلغان. مەن مانى قۇردۇم، سىلەر ئەگىشەمسىلەر دەپ. ئەبەيمەن دېگەن مۇئەسسەسەلەرنىڭكى 90%ىنى ھەممىسى ئامېرىكا قۇرغان. شۇ ۋاقتىدا ئامېرىكا قۇرۇپ، ئاشۇ خەقلەرنى ئىچىگە ئېلىپ، ئەزا قىلىپ ۋە بۈگۈنكى خەلقئارانىڭ مۇئەسسەسىگە ئايلانغاندا. ئامېرىكا بەلكى ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن يېڭى نەرسىلەرنى قۇرۇشى مۇمكىن. خىتايمۇ ئاشۇنىڭغا تاقابىل قۇرۇۋاتىدۇ. مىسالغا، برىكس بار، برىكس تەشكىلات بار، برىكس تەشكىلاتنىڭ ئىچىدە بىر بانكا بار. بۇ ھېلىقى فىنانس، يەنى پۇل مۇئامىلىسىنى ھەل قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاسىيا ئاساس قۇرۇلۇشقا مەبلەغ سېلىش دېگەن بىر بانكىسى بار، AIIB. ئۇنىمۇ تېخى يۈرگۈزەلمەيۋاتىدۇ. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئىچىدىمۇ بانكا قۇرىمەن دەيدۇ، ماۋۇ رۇسىيە ئۇنىمايۋاتىدۇ، ئۇنىمۇ قىلالمىدى. ئاشۇنىڭغا ئوخشاش نۇرغۇن مۇشۇنداق تىرىشچانلىقى بار خىتاينىڭ مۇشۇنداق ئامېرىكىنىڭكى قۇرغان مۇئەسسەسەنىڭ تاقابۇل قىلغان بىر مۇئەسسەسە. ئەمما مەيلى يېڭى، ماۋۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنى ئەمەلىيلەشتۈرگەن چاغدا بۇ يەردە فوند، يەنى ۋەقىپتەكچۇ فوندېيشننىمۇ قۇرغان. ئەمما ئۇمۇ تام رولىنىمۇ ئىجرا قىلالمايۋاتىدۇ. دېمەكچى بولغىنىم، خىتاي ئامېرىكىنىڭ يېرىنى ئېلىش ئۈچۈن باياقى دېگەن ئاشۇ مۇئەسسەسەلەرنى مۇقىم قۇرۇپ ۋە نۇرغۇن دۆلەتلەر بۇنى قوللاشقا توغرا كېلىدۇ. ئەمما ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا خىتاي بۇنى ھەل قىلىشى بىراز قىيىن كۆرۈنۈۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە ئۇنىڭغا باغلانغان نۇرغۇن مۇئەسسەسەلەر ئاجىزلايدۇ. ئامېرىكا ئۆزىنىڭكى پايدىسىغا قۇرۇشقا تىرىشىدۇ. خىتايمۇ ئۆزىنىڭ پايدىسىغا قۇرۇشقا بىر نېمىلەرنى قۇرۇشقا تىرىشىدۇ. ۋە شۇنداقلا شەرق ۋە غەرب ئىككى قۇتۇپلاشقان كۈچلەر ئۇنىڭدىن كېيىن بىر-بىرسى بىلەن بەزەن جېدەللىشىپ، بەزەن ھەمكارلىق قىلىپ بەزى تېمىلاردا، بىر مەزگىلدىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ۋاي بۇ ئولتۇرۇپ بىر ئورتاق بىر نېمە قىلمىساق بولمايدىكەن دېگەن بىر ۋەزىيەتكە كېلىپ قېلىشى مۇمكىن. ئەمما بۇ يالغۇزلا بىر تەخمىن ئەمدى. خوش. خوش، خوش.